مجرم کوݨ؟ جی استادا، مجرم میں ہاں۔ ٻول جمہورا، توں کیوں مجرم؟ جی استادا، مجرم میں ہاں۔ میݙا جرم ݙس نہیں سڳدا، مجرم کوݨ؟ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں جیڑھے علاقیں دے وچ زیادہ ویڈیوز بݨائن، او ضلع راجن پور تے ضلع ڈیرہ غازی خان ہن۔ انہیں علاقیں دے وچ، انہیں اضلاع دے علاقیں دے وچ میں زیادہ سفر کیتے، اور میں ہک چیز انہیں علاقیں دے وچ سفر کریندے ہوئے محسوس کیتی ہے کہ انہیں ݙوہیں اضلاع دے وچ محرومیاں اتنا ہن کہ اگر انہیں دے اتے ویڈیوز بݨاوݨ شروع کر ݙتی ونڄے تے زندگی مک ویسی، لیکن میں انہیں علاقیں دیاں محرومیاں نہ مکسن۔ ویسے تے ساݙا سرائیکی وسیب دا جیڑھا وی علاقہ ہے، اتھاں محرومیاں ہن پیاں، سڑکاں کائنی، ہیلتھ دی سہولیات کائنی، تعلیم دی سہولیات کائنی۔ انہیں محرومیاں دے وچ رکھݨ والے لوگ کون ہن، انہیں کوں وی اساں بہتر ڄاݨدے ہیں۔ ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تیݙے کھا ڳئے۔ مٹھڑی ٻولی، سوہݨے لوگ، سوہݨے علاقے، بس کمی ہے تاں سہولیات دی۔ سڑک کوئنی، سڑک ہے بھنی پئی ہے۔ پاݨی کوئنی، پاݨی ہے لیکن کوڑا ہے۔ سکول ہے، کالج کوئنی، کالج ہے، سٹاف کوئنی۔ ہسپتال کوئنی، ہسپتال ہے، ڈاکٹر کوئنی۔ اے او مسائل ہن جیڑھے ساݙے سرائیکی علاقے دے ہر دیہات دے وچ موجود ہن۔ شہریں دے اپݨے مسائل ہن، دیہات دے اپݨے مسائل ہن۔ زیادہ محرومی دیہاتی علاقیں دے وچ ہے۔ دیہات دے وچ سڑکاں بھنیاں ترٹیاں ہن، ہسپتال کوئنی، لڑکیں دا سکول کوئنی، لڑکیں دا اگر ہائی سکول ہے تے لڑکیں دا ہائی سکول کوئنی۔ ہک مسائل دی نہ ختم تھیوݨ والی لمبی فہرست ہے، جینکوں ڳݨدیاں ڳݨدیاں زندگی مک ویسی، لیکن اے مسائل ختم نہ تھیسن۔ انہیں مسائل دے وچ دھکیلݨ والا ساکوں کون ہے؟ ساکوں محروم رکھݨ والا کون ہے؟ اے اساں چنڳی طرح تے ڄاݨدوں کہ کئیں ساکوں محرومیاں دے وچ دھکیلیے، کئیں ساݙے علاقیں کوں، سرائیکی علاقیں کوں محروم رکھے، اساں اوندا ناں چنڳی طرح تے ڄاݨدے ہیں۔ ساݙی سرائیکی زبان دے پیارے شاعر مخمور قلندری ایں صورتحال کوں اپݨے کلام دے وچ بڑے دلکش انداز دے وچ پیش کیتے۔ انہیں آکھیے کہ مجرم میں ہاں، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔ ٻول جمہورا، جمہورا ٻول، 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 ٻول جمہورا، مجرم کوݨ؟ جی استادا، مجرم میں ہاں۔ ٻول جمہورا، توں کیوں مجرم؟ جی استادا، مجرم میں ہاں۔ میݙا جرم ݙس نہیں سڳدا، مجرم کوݨ؟ ݙس نہیں سڳدا، مجرم کوݨ؟ مجرم کوݨ؟